بسم الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على خير الورى محمد وعلى آله وصحبه وسلم أجمعين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين بسم الله بسم الله مغا إلهي بان أبدأ هذا الكتاب أيانكو بالله وهي أليه دي الرحمن نحريسنا هيي نحريس تعام كأه مؤمن مشرك أدوك دهدي ونحريسنا هي الرحيم نحريسنا هي نحريسي سيقار أحاني markii aakhira la gaaro muuminiinta ku gooni yeelahayay iyo mushrikiinta ka fogeynahayay ama waxaad leedahay ar-rahman ya al-munaim nimaynahayay bi jalaa'ili ni'amihi ni'amti samada wa wayn ar-rahim ya al-munaim nimaynahayay bi daqa'iqi ni'amihi ni'amti samada yar yar ka hatta kabtaadi markay ka go'do waxaad ku xiran lahayd allihi aad wadiisanay waydiisanaysay ku siinahayay hadaba basmaladu shay kastoo khayra lagu bilaawaa sidoo nabageeni uu yidhi illoo waxa laga soo reebaa shay iska khayr oo dhikri maxalli iyo ama ma ahay shaariicu wax kale u sameeyayo sada khudbadii oo kale iyo sada salaadii oo kale iyo loo sameeyay ma ogi wixii kasta oo khayr ee basmalada lagu bilaawaa sadaadiba basmaladu hadii shay kasta fanni kasta markii lagu dhaha jiro wixii munaasabkiisa laga hoosaa basmalada hadii markii baabu nahwi markii la joogo هو حال السويدية معربية مبني باب الصرف مركي اللي جوغانا هذه مشتق كلمة دا. إما مشتقة وإما جامدة أوزان تيدي أيا لغا الله إياك كلمة وا مشتقة ما هو جامد وما لغا سوقاتي ما لها إلا لي باب كفكرة باب كأنا المركي اللي جوغانا شنتي أحكامات بالغة الله شيئا واجب شيئا وصلنا وحرام وحلال بلا كراهة أما حلال مع الكراهة أي اللغة الله مركب بسم الله ذو فلا إشي هذه هذين وحوقا أن كتابت وحال لي بسم الله ذو سغال يطمن حرفوي ملائكة عليها 19 ملائكة العذاب وضدك عذاب كوئل ألينا وسغال يطمن وي مركب روحي قبصد بسم الله ذاسي oo ilaahay ku bariya uu ka badbaadayaa adabka iyo khazanadaas laarta habeenka markaad saaxato koob ilabaatan basmala markaad aqriso waa badbaadaysa mowtul fajr iyo balaay iyo tuug iyo waad ka badbaadi baa la yiri fadlaashi ka badta waxaa la yiri kutubada macaanidoodii oo dhan horta waa kitaab ilaahay soo dejiyay kitaabkeenii ka horeeyay allah garanaya laakiin waxaa la sheegaa 104 kitaab inay yihiin kulligooda macaantoodii waxaa lagu kulmiyay quraanka dhahdii baa lagu kulmiyay quraanka macaanidii oo lahaa dhammaan faatixada lagu kulmiyay faatixada macaanigeedii oo dhanna basmaladii baa lagu kulmiyay bal basmalada meeshay joogtaa fi basmalada macaanteedii oo dhan ba'deeda lagu kulmiyay بعض كلا وحي رادين معانتي بعض قشي وليب هدنا دبا عذيري نطقة بعض ونطقة يمرك الإشارة بعض اللي تاقي اللي وجي ذا بؤبية معانتي أولا نطقة ذا ذا لغو كل مي مرك اللي يهي دبا عذير أو بعض همودين مدى اللي تاقي بس ملد مرك بعض اسم عنه هذا وحون لغونا هياه بيا كان ما كان وبيا يكون ما يكون بلغنا هياك وها بعض اللو تاقيبا إشارة للوحدانية إلهي كان أهجيبا لغو إشارة هياك
ama siinta inay ka soo cunaata ayaa lagu ishaarahayaa ama awlay dhacdayo awlka ay dhacday wax kale ah awl kalaam ku ayda dhacaysa hal dheereeyo marka xasadaas oo kalena way jiraan marka basmalada marka waajib noqonayso marka la tukunahayo basmalada waa waajibo al basmalatu ayatu min al fatiha madaahibaha qaar baa qaba inayna ka mid ahayn imaamu maalik sidiisi oo kale waa tahay marna basmalada waa iska sunno un markaad wax cunay iyo markaad weysaysan iyo markaad jamaac gudagali iyo wax awal iyo awsad iyo aakhiriba loo jideeyey wax awal iyo loo jideeyey wax wax saasaa u kala baxeen marna basmaladu xaaram bay mar noqono markii xaaram aad gudagalayso in basmalada loo qabsado xaaram wey zanadii gudagalahay ama qabriga cabahaya بسم الله إنه إلى ذوى كحارم بالليا مقا إله وحارم تاو قبسنا هي بالدين آه. مرنا بسم الله ذو إسك كراها اللغون إسال ليا شيء كراها هذا مركو سمعين هي إن بسم الله ذو أقبس ذا وكراها اللغون إسال ويه إنتا كإن في كاكالة إسك مباحة بين لغونه كان غلمة هي قبو إلى قبو إلى جيد بسم الله هذا هو أحكام أهان هذه اللغة هذانا أنت أسوي بسم الله إلهي مجي بأن أبدأ وهذا الكتاب اللي هي الرحمن الرحيم الحمد لله محد إلهي بأس كله الحمد محدين وي مستر كو حميدة وي مؤهو حميدة مستر كيدي وي حميدة وو مهديي حمدا محدين بو مهديي سوما مرك الحمد محدين لله إلهي بعد كلام معاني ساس الله عليه محذين الله محذية إلهي بعد كلام مرك حامد محمود محمود به محمود عليه يسيغذي بقى إيماني عذق وحمدنا هي مقع حامد إلهينا محمود محمود به نمعوينك إلهي ويسكلي يهي أي محمود به اللي إلهي أود إليه محمود عليه مركز مقابلة لسنة محمود عليه بعد الأورام إيو سيغد واتهي واسدية حضر حقوق كيف على غهل الحمد لله مر واجب بين لغونيس مرنا حارم بين لغونا مرنا سنة بين لغونا مرنا كراهة بين لغونيس مرنا إسك مباح واتهي مركز واجب بتهي هذه مركز فاتحة هذه الحمد لله والسكور رأسية بس ملاذو madaahibaha khilaafaha ku jiray culimadu ahlu salaf isku khilaafeen inay faataad ka mid tahay in kale laakiin alxamdulillaah ayadoo dood kama taagno hadii aad alxamdulillaah aad ka tagto hadii faasaxa maba jirtaba marka la khudbaynayana xamdigaasi waa waajib oo noqonayaa waa tahay marka ay waajib tahay marka weeye xamduga waajib oo noqday soo ma ah markaas marna xaaram boo noqon alxamdulillaah inaad tiraad waa baa ka xaaram calaa muqaabalati alxaraam wuu zanaystay markaasu alxamdulillaah yuu leeyahay ama ruux buu dilay bigayri xaqin buu dilay alxamdulillaah hebel soo kama reynin maanta mikaan hoostayda galaangalanaya oo baqtinaya hebel soo ma ah alxamdulillaah waa u eelqabay inuu sidaa yiraahdo waa ka xaaraan baa la leeyahay ah yaa ku fasaxay xaaraantii muqaabaladeedi ayaad ilaahay ku xamdinaysaa dambi si kale sii galay noqonaysaa waa tahay marna xamdiga wuxuu noqonaa هذا سنة النغن مركات أنتو أدبكتو الحمد لله الذي أطعمني وأشبعني وأسقاني وأرواني هذا الكلام بغي كسوك لاتي عليه الصلاة والسلام مرنا حمدكو وحو النغن إسك كراه النغن مقابلة الكراهة إن حمدك للي ماذو وي إنتا كإن فكاكنا الحمد لله على كل حال من الأحوال مباهري بقول لغنا هيا الحمد مهدين ثابت لله أشو هذه جنسية لغة دقيقة هذه استغراق لغة دقيقة هذه أهدية لغة دقيقة لام تن لله سدها قال إيسا سدها سدها كل فعل ديو وحبا تبدا اسمه قال هيا كسو قبو الحمد مهدين
ثابت لله إله بو أصغلاتي ورب العالمين الله وليبا رب العالمين عالمين ترب قوذي مركا عالمين للي وحوي عالمين ما عالمين لولي هرت من العلامة بلغة كان علامة إلهي خالق لمديس وجود كذي علامة مخلوقات كان أردن في كل شيء له آية تدل على أنه الواحد أيال إرادة شيء كست إلهي وحكولي هاي آية تصنيسة علامة إلهي إنو كالقية مركا عالم مركا إلهي من العلامة بلغة كان يو إلى عالم كوه علامة هي وجود كألا على وجود خالقه ومن العلم بالغة كان يا عالم مركا للي مركا علم كوه خاص كون نقول مركا إنس جي جن جي ملائكة هالكاس مركا رب العالمين مركا للي هي جمع المذكر سالم باللمودي معنى ملحقات واي إلى عالم مركا وهي إلهي كسوهاري أردن مركا عالمين الطلبة عالمين طلب كن غنيس مرك إلى مفرد كأنه كم معنى يراه مرك إلى جمعيان معنيه وبطال ربيه مفرد كيبا معنيه بدنانا هي مرك ملحقات واي جمع المذكر سالم ملحقات كيبا إنه غنيس رب العالمين ألو عالمون عليون وأرضون شذا وسنون إمام مالك وجد كتاب كيس وحاله ليشي جمع المذكر سالم كو أولو بأهل هليشي عالمون أهل هليشي عليون أيال هليشي سنون بأهل هليشي أرضون بأهل هليشي ديوان واتهي عليه رب العالمين عالمين ترب قوذي أحا مركة عالمين ترب قوذي مركة لليه لفظه رب قاسا مركة معنى بدل له قريب داد قريب بيكون فصلين داد محيط بيكون فصلين داد مالك بيكون فصلين داد مدبر بيكون فصلين داد رب مربي بيكون فصلين واتاه دنا كثير الخير بيكون فسرين دنا الرب وخالق بيكون فسرين دنا معبود رب العالمين معبود العالمين أما خالق العالمين دنا مصلح بيكون فسرين هوس كقرة هي قريب محيط مالك ومدبر مرب كثير الخير والمول لأم وخالقنا المعبود جابر كسرنا ومصلحنا وصابه ثابت القدم وجامعنا وسيد احفظ فهذه معان أتذ الرب فضء لمن نظم أنت الرب معنى هذا يكون إيمان إيسا جامع بألغو فسري سيد بألغو فسري احفظ حفظ بولي فهذه مدان معاني معاني تربة دنوية أتذ أتمت للرب لفظ الرب كتبت فضع أدعيه لمن نظم كي النظمية يصدق وشيغين وفسراتا بدن كبه ربك أدعيه بكولي واتهي وصلى الله قالوا أن حريص على سيدنا سيد كيني محمد أحا سيد كيني محمد الملك بدل يعطف بيان لا بد بواكب بنانته على سيدنا قالوا أن حريص محمد أن حريص أما محمد أحا وليب أن نبي نبي أحا الله هو النحريس وحكود دينها يقولك ألا إن الله وملائكته يصلون على النبي تازكو دينها إياك إذن كنا كس صلي إياك يا أيها الذين آمن صلوا عليه وسلم وسلم مركز سيد كيدي محمد أحا والنبي أحاد مركز والله قال النبي محمد عليه الصلاة والسلام قرآن لفظ محمد واسو أروري ما كان محمد أبا أحد إيو وما محمد إلا رسول إيو محمد رسول الله والذين معه إيو والذين نزل على محمد إيو إلى أفر ميلود با لفظ محمد كا أيو سو أروري بالي هي سيد كيني محمد أحا إيو وآله آل كي سنة ألو أن حريص آلكي دي الطاهرين الطاهرين تأها أو إلهي كالطاهريي رجسي ذنوب عيب أطلق إلهي كالطاهريي خالصين تأها نقائستي أو حسك أهيتي معنوك أهيت بلغت طاهريي
allow on harisuliya oo waxa lagu adfaa nabiga lagu adfaa marka aal markii la yiraado maqamaad buu iska leeyahay maqamaad ayuu leeyahay hadaba markii maqamu du'a iyo markii la joogo du'o hadii kullu mu'mini walaw kana aasiyan baa la yiraahdaa markii laakin maqamul madhi kuway sada aha aalkii wanaagsana oo sadaas aha markii la amaanahayna kullu mu'min taqiyyin baa la yiraahdaa baabu zakaat markii la joogo reer Banu Haashim reer Banu Muṭallib ayaa aal la yiraahdaa maqamul intisaab abtirka maqamkii markii la joogana awlaadu faatimata ayaa la yiraahdaa wa sahabati ila allahu unna hariso ajma'ina dhamaantood ashaabta nabagana allahu unna hariso dhamaantood ilaahu unna hariso hadda marka ajma'ina da maxaa lagu akidahayaa aalka iyo ashaabtaba isku daro ajma'ina marka tawkiid oo labadaas lagu akidahay weey oo ashaabta kaliya ma aha marka ajma'ina da maashas ay u socotaad waxa isticmaal ajma'ina da ahlus sunna isticmaala waxa lagu radiyay shiicada ayaa lagu radiin oo ashaabti bay kala saar saareen ashaabta kuwii u ficana oo ilaahay jeclaaday bay wax ka sheeg sheegaan waa tahay marka saasa kala saar saarkaas la diidahay marka nabagaani wixii gadaashiisa ku tukaday oo rumeeyay ilaahay darju siiyay ajma'ina dhammaantoodaba allow oo naxariiso markii leeyahay raddi baa ku sugano sheecadi iyo kuwii inkaarta qabay baa lagu radinayaa oo ashaabta qaar caayahayay ayaa lagu radinayaa marka sidaas waay marka tawkiidu li sahaabatihi iyo wali aalihi oo lagu akidahay waay قال القاضي قاضي وحو يري أبو شجاع الأرن هي ويلك شجاع أها أبيه مجئين أحمد بن الحسين أها ولب بني أحمد الأسفهاني أسفهاني لو نسبي فأنا والله أخيا بأنا والله أخيا شيخاسي وحو يري سألني بعض الأصدقاء وذيال قار كوذبا إويديستي حفظهم الله تعالى إلهي حفظه أن أعمل أي إويديستي إن أعمل فلو معنى أن أصنف إن أصنف مقتصرا كتاب لقابي مقتصر كوكا إن في الفقه فقه فقه أهاضي مقتصر كوكا إن ولب على مذهب الإمام إمام مذهب كي دشي أهذا إمامك الشافعي رحمة الله تعالى عليه رحمة الله دشيها أهذا ورضوانه يئي ويديستين واتها ولما مقتصر في غاية الاقتصار قامي قامي يولك يدو كسو ونهاية الإيجاز قويد يولك يدو كسو ولما مقتصر ليقروع يطيه اللامبات قدري أما هدكره نعت يتكرده جيسا مقتصر كاسو ولما يغرب دوانه على المتعلم الدرس دوانه ويسول سهلنانه على المبتدين حفظ سهلنانه ولما وسألني وي سؤالين وأيضا أن أكثر أين بضي وفيه مختصركم من التقسيمات قيبوي أو فقيقة وحصر الخصال حالوين أن كل بضيه فأجبته سائل وان أجيبه سائل وان إلى ذلك سؤال سيطاس أن أجيبه طالبا أن وطلبي للثواب طلبها راغبا إلى الله تعالى أن كرجينه كجرين هي في التوفيق وافجين للثواب لأوافجيوك وايو إنه الله على ما يشاوه أدون قدير بكيه وبعبادي أدومك إن لطيف مد أن حريصنا أطره يو خبير ظاهر أركه وبعض أركه يوي هذا قال القاضي وثوجي قال لك الشيقي مقعيس محاوي كن يديسي أبو شجاع بالي رادك أبو شجاع ويل أطلي شجاع الأوريجي ويل طيب الأوريجي أبو طيب نوالي رادك أبو طيب نوالي رادك أبو شجاع نوالي رادك وويل شاس مرك كنيد وهالكاوي وهو كجرا محققين تو كجراك أفرت قالي
أفرت أبو بكر أيال لسكو جرادا وكوا محققين تأل جرادا. قال أبي حامد، قال أبي طيب، قال أبي طاهر، يقال حسين. أبو طيب مركي اللي جرادا ومركا كانوا لغناك أفرت أبو بكر، أبو بكر بن زيد، أبو بكر بن ثابت، أبو بكر بن قفاء، قال القفالي بدل الكيسة، أبو بكر بن الشاش، وقال الشاشي بدل وضع الكيسة في جذوب الكيسة. آهي مرك قول الله سو كتيرا قال لك أسو حوجري مرك ديباجي اللي يراد أنك هذا هلا هي واقع نن حروقيسا هلا هيك آه نن حروقيس يا هلا هي أو مرك قرحينا هي أو مرك سألني قبل لا ومرك ما قول كتاب لا وكتب ما ضم مرك شيخي وهلا مرك محولية أحمد بن حسين الأرجلي ابن أحمد أها أسفهاني لونس بيجي جريري ديس معنى تولي ديس جريري أجا وحالك ده تولي ده جريري اللي يرادك هاي مقالي ديس لونس بيجي ولا أسفهاني اللي يرادو أدت كان مر والله نس بيجا قبل أهان والله استعمال أدت كماشي ديجان واتهاي هاي صدق شو راحوا أي تلمام هيا رحمة الله رحمه الله ربنا سألني بوي وحاي ويديستي كتاب كان من قبل نفسي ما أهوالي ويديستي بوي بعض الأصدقاء بقى ويديستيو وذا يال قاركو صديق يا حبيب يا خليل أيا لك لير هذاك صديق وحالي لير هذا من يفرح بفرحك ويحزن بحزنك أيا لير هذاك خليل نواسدا سوى أو حد قدري تخللت محبته في أعضائك حبيبنا أيها صدح أضحيسته يا واحد قدر يساء ويفديك بماله أو بنفسه يا ليلى ذاك صدح درت هذا مركة نبقاني حبيب الله بعلى أوران إبراهيم خليل الله بعلى أوران مركة والحبيب أفضل من الخليل بليلى ذاك وإذا يالقار كوذبا إويديته حفظهم الله تعالى ذاتك مركة نوليها لو دعين هي شاقب الأنوال مركة لو دعين حفظه الله أياضيه مركو دنتنا هذو صحابي يهي رضي الله عنه واستراه فقيا غير صحابي مركو يهينا رحمه الله والله مركو نول يهينا هذو بدقالك كتراي حفظه الله نفي شيطان الله كإلالي يا الله واتهي الله حفظه أصدقاء داس أن أعمل مركو مصنف وحوشيه هيا وهو لويديستي وحنسيها كتر سنهية وحال ويديي أنا عمل مختصرا في الكتاب قابا أو فقه أه أو مذهب الشافعي أه سد هذا إيوه وان أكثر فيه من التقسيمات وحصل الخصار شن تاسوال ويديستي في غاية الاقتصار ونهاية الإيجاز يقرب على المتعلم الدرس وحفظه أسا كدر سنهية شيغا إي شيغا إي سماء مركي الويلة الروح هذا واد قرانيسا مركي صدو الرابو صدو ولي بجعليه كتاب قاوى النوصة لفلي ولي بكتابه غاية الاقتصار ساترة أنواء أقهي ولي بنهاية الإيجاز ولي بددك متعلمين تبب اللوغة ولي بأسها لنانا هي ولي بحفظها هي وصدر ربي بأسها تتلماما موقت لما ويديس الله كذا قدرها هي رغبضه قرانا موقت روح صدر ربو عبرا روح صانيك مركب أطماد وهاسي وهاسان ربا إيسامي ولي بنوعاس أخو نوعاس أخو نوع ها يطيه موقت هذا وصدر أوكل واي مركب أيسها كدر سنة هي في غاية الاقتصار ونهاية الإيجاز يغرو على المتعلم درسه هي يا أفرت أصلا السجى كدر سنة هي شن نواب للسؤال إن صنف أن أعمل أن أصنف مختصر كتاب للجابي لفظ جسيره معنيه الأبدي مختصر كائن في الفقه فقه في هذا فقه وفصل دونا مركز على مذهب الإمام ولي بإمام مذهب كي الشافعي اللون سبيه رحمة الله تعالى عليه ورضوانه عليه رحمة الله عليه رضا أشيد دشها أحد آهي مركب مصنف كأسيها كدرسا انت مختصر كاسو وليبا لسؤاله في غاية الاختار صافرة آهي قابن يولد قابن أو إلا قابن يولد كيدو كسوغن ونهاية الإيجاد قويد يولد كيدو كسوغن مركب غاية ذا النهاية ذا واسكو معنى معنى متداد تراف دفان اختصار كإيجاز كالسداوي هذا اللي تتبوه ويسوء معنى يعني وليبا مهان ساوي لهيا ليقروا انو دوادو يطلي اما ما اها
مختصر كو يغرب دوانها يا على المتعلم بالدرس اسو دوانها درس اسو دوانها او ويسول سهلنانا هي على المبتدئ كي بلا حفظ وحفظ المتصل سهلنانا هي حفظين دي سن سهلنات درس غير اسو دوانا هي اسا كو ترسديد وان اكثر ولي بو سؤال ان اكثر ان بديو فيه مختصر كان ده هذه ان كو بديو من التقسيمات قيبوين او فقه لو نسبيي فقه لو نسبيي احكامتي او لا تقسيمين هي ما هلكيدي لا تقسيمين هي لو جيدا واتاهي مر تقسيم كمر كم هو نغن مر هرت باب العباده لغا حد مر باب بيع لغا حد مر باب نكاح لغا حد مر باب جراح لغا حد هي كو مر واجب لغا حد يا مر سنه لغا حد يا وا خسر الحساب كي وا اما تقسيمات كمر كوليه مد ولا بتقسيمات قل مد ولا بتقسيمات قل مثلا با فرض الوضوء مر كي ليرادو سته حصل الخصال كي واي marka taqsiimad inaan ku badiyo oo fiqiga loo lisbay markii la leeyahay waxa la leeyahay haga cibaadaadki haga baaci haga nikaah haga jaraahaad wa taqsiimad hasrul khisalna sarf furudul wudu' sita turiyo qaadna shuruudidiis waa intaa iyo shuruudul qisaas waa intaa iyo shuruudul baa' waa intaa iyo hasrul khisal baad oranaysa korka aad ka sheegtayna taqsiimad baad oranaysa ama ma aha marka taqsiimad leeyahay baabka gudahiisa midalan bi wuduuqi naftiis markii wuduuq yahay al-ghuslu waajibun ayati wa qismi kayfiyatu al-ghusl gal hadara hasul khisal bayn qanaysa halku sheeli at ku suureysan wa la heli kara fa ajabtu wan ajibay hu sa'ilku ila dhalika su'ashi sutasi wan aqra markan ogolaanahayna taaliban anigu dalbay li thawaab abaal marin anigu dalbahaya wali bar oo iga thawaabiyo wali bar raaqiban hal an jirinahay ila allahi taala hal haga alle fi tawfiiq wa fajin an ka jirinahay li thawaab sada toosan li waafajiyo oo ilaahay uu waafajiyo tawfiiq dahlideeda iska yaro ruuxi ilaahay waafajiyaa wa ayo innahu ilaahi ala ma yashaawihi udoono qadiirun أود بقوليها قدير كو فعيل بمعنى فاعل باليرادة قادر بالورجدة قدير أي قادر فعيل بمعنى فاعل باليرادة وليس بمعنى فعول مفعول إلى فعيل مركل هذا مفعول ويكو إيمان كرتا فاعل ويكو إيمان كرتا مو وبعبادي أدومك سنة لطيف وي الله كي أن حريص توي لطف يلطف من باب ظرف يظرف فعل يفعل بيكو إيمان إساك لطف يلطف وي أدومين كيسنا مد أن حريستو كور قبو قوري أهان وكور قبو وفيرنا هيا دقيق نظري دقيق آه خبير آه ظاهر أركا هيا بعض أركا هيا وي خبير مركا خابارا يخبور يالو ناصر ينصر واتهي marka odoominkiisana khabiir buu yahay wallahu subhanahu wa ta'ala a'lam allahumma ij'alna ta'ibin salimin qanimin faizin mustabshirin bil jannah ma'a ibadika salihin wa sallallahu ala khayril wara muhammad